السلام علیکم۔ واجہاں، لہتے چاچ واناں، جواب شما باندا شپ بہ پوش شپ گراں و اے چاچانا پہ شمارے واناں کہ گستا ببن۔ شمارے اول، نمبر 1۔ سئے گہار انت، یک سریگے سرا انت۔ سئے گہار انت، یک سریگے سرا انت۔ 2۔ دو جو انت تچانا، پنچ براتی روت سلاما۔ 3۔ ہار کنت، پتار کنت، بمپور مچاں روپان کنت۔ 4۔ پتکگ آسا، درتکگ گوشتا۔ 5۔ حیران کہور بیت، گواتا درہیت۔ 6۔ تپتگیں تینے مہ در ہوائے چمب سریں۔ لنگیں کہیرے کورے دوسرا مکیں۔ 7۔ کج لڈیت، کج بانک لڈیت، کپودر مہ کدوا ہیک بندیت۔ 7۔ ساہگ ہشک بیت، روچ سرا تر بیت۔ 7 یا 8؟ بالاخرہ 8۔ ہورتیں چو ہاکا، برزیں کلاتا۔ 9۔ چیرگا آپ انت، سربرا دلاپ انت۔ 10۔ نہ دستی پریں نہ پاد، نہ چمی پریں نہ پوست، بے دست و پادا گدی دوچی۔ منتوار، اے دہانا جوابان پہ باند ما شما لوٹاں۔ پاکان سلام برسی۔ السلام علیکم۔ لہتے چاچے دوشی گوشتہ، زی گوشتہ کہ 10 دانگ چاچ تے مگو باندا جواباں چہ پسنش دم۔ 1، سئے گہاریں، یک سریگے سرا انتش۔ چہ وجہ تین و کتگ دانیں، تین و کتگ۔ دو جو انت تچانا، پنچ براتے روت سلاماں۔ پونزے لیمپ و پنچے لنکک۔ ہار کنت، پتار کنت، بمپور مچان روپان کنت، چہ وجہ استرگیں۔ پتکگ آسا، درتکگ گوشتا، گوش دریں۔ حیران کہور بیت، گواتا درہیت، پونزے لرزکیں۔ تپتگیں تیریں مہ در ہوایی چمب سریں پلوہیں۔ لنگیں کہیرے کورے دورسرا مکیں، پونزے پلکیں، پونزے پلک۔ کج لڈی، کج بانک لڈی، کپودر مہ کدوا ہیک بندی، ہنزکیں وجہ، ہنزک۔ کج لڈی، کج بانک لڈی، کپودر مہ کدوا ہیک بندی، چہ وجہ ہنزکیں۔ ساہگ ہشک بیت، روچ سرا تر بیت، چہ وجہ ہید، ہید، ارگ۔ ہورتیں چو ہاکا، برزیں کلاتا، چہ وجہ لوڈیں، لوڈ۔ و چیرگا آپ انت، سربرا دلاپ انت، چلیمیں۔ کلے چہ مکئی کچکل ء پریں، دنتانے دپ ء توکا، دنتانے کہ دپ ء توکا انت۔ نہ دست پریں، نہ پاد، نہ چم پریں، نہ پونز، بے دست و پاد گد دوچی، چہ وجہ سچنیں، سچن۔ ہمیش انت، انشاءاللہ آ کسرے پد 10 دانہ دگہ ایر کناں۔ پاک واجہان ءَ یک پہ یک سلام برسی، منتوار۔